سب محبراو فطر كم مخانو متن بحباري نبرن معلتاون تفتاتو يسلاسلن بحلنا زقعزن نحد عدو ناتخبابر الزنبرن أبلعلو مخانو خاء نيمت حقاقاز لمدتريو كتسالنتو زو حسولو زمدناتاتن ترنافن كمسرتي قداد أب حبراو من نبابرونا كايدون وحسن زهبوو أب استفالي مدرق زمعبلوم ممرحيتاتن أقباباتن دما يخطل ودسب بني حبار ربحاتات زمسرتهم زتفرالي بني حبار ربحيتات اللوو أوشت تترنافن حبراو زمدنان دما نني حبار ربحا معبالن عبيتن زقلقل كل الساعة معلو حق خلو اللوو حق خنبلن كلنا كل كسامة معلو زخل قليل مقلس خطهبلو أتقاميو انتخونا بحفشاو من قد خرقن كلو حقي سبات أب كل مدياو زمدناتاتهم رتقن ميزانا ونتن زلو بحريات نخلوهم زحقز سبات دما نخم ازازو زوات دنگاگيتاتي تباهيلو كقلس إيكال هلاوانا يبحقي سرعاتن أقبابن زخير حبرة السب نحفشاو معبالة محبرا ورقاتن سنيتن حدا هاجر دول امنكور نعيو أبتفل ما أوان ناس النت منقست إرترا كسر حلم صنح حقتات كما حيشي وصينو زبط انكلو نقعصو من معبال مس علاماتاتو زخدو حقتات هيلو خفل موغن نايقدن نيرو سبقاو كبر من رقاقاتن تمازازنت نحقي كم بعد زيادة محيالون معقابون بوبي الكاقا حبرة السب إرترا رقوعن وحسن أن بابرا كهلون مقبار كا تبقيسو زو على الحدر كبهللو زي كألزنا برعيو غزان معواد دما بملو واني تبقيسو اللوم بمنصر كرصنا ورادبان منقست إرترا نمن دافن مدبتارن حقراو حقتات كمون نتقبارو السرح أكال كأوم نايقدن نيرو سلازقونا خاء منيستر فتحي كمزقوم تغيروم بأواج قصر حدا نيجحن تشعتميتن تصعن حدا دما حقتات من دافن مدبتارن كابك أند عمامن سلطانن نايز منيستر خوينو حبرة الصب إرترا أب حرا مريتو خوينو نقدمي زقسكسلون زم حدرلون حق خهلو نايقدنيو شحكو حقي أب حدس إرقزي تأكيبو زقرب انت زيكونا بتحدو وغن حبرة الصب إرترا مسكبرتاتون زتقال سلوم علاماتات زي ساني حقي كمرح يبلون زبل مقوت بتخالق خاء كابادو زبقس حدش حق موسى أدلاي كونن زبل كلتا تسأل السنة موقوت كل على الجمرة زخوينو تقن بقولتو حدا سقمتك وصر كم زنبرو نتصر كونا نصو دما نتب إرتراك سر حلوز أنها حقي من محياش تراي تغيرولو كم نايم السقاقر اوانكا قلقلتو السينو كابون دحر دما بب قزيو زتفرالي من محياشنا تقررلو كساب حجي كقلقلت أنيحوم شان شعرتي مكتسان حدا مقزاتي أبكيو عرنت حزب إرترا مستراقا قصي ما يقدنت حزب إرترا ناتو حقتات كله تدليو جن بردو مغنيات أبتوانتي حدش حقتات من داخل جزين كالن حتى لزنبرة تي شعو كما مراسي بستوسته نتزنبرة حقتات أقدس زبال قال لو تطهات جركا كم سجاجري نايمتك أم نرجع أتي كرمنا سنة كسر حلو سنة حقتات مجزأته حقتات بالمبارو بدحرنا سنة كم زل وقت سلسلة زي كإلكا مس مسرتاو متكلاتن كبرتاتن نايت برتسب بمسناي عبيت زبحالو من محاشات تغيرولو تي مسغاغر حق ويت استدليلو مخنيات تحبرتسب زملناتاتو زغزالو حقتات ناي قدن عدلاي سلازنبري نخبرتات زبي إرتران نمتكلاتن بوليستاتن منقست إرتران زنصبارو حقتات ناي منداف أمام كا بعلاينت منيستر فتحي تجميرو زي
مستي أب هاجراو متكلاتن كبرتاتن زسانة حقنا يمنداف مسرحيو ننوح أوان كجلجل زخيلن نتي أبستفر عليه عودتات حقته بس حيزلو معبالتات أب جمزة وان عمام مسرح منداف حق خاء كسر حلو صنيحهم عمام مدلاو ندف حقتات إيرترا أب حموش تزعباتات زتوكر إنيرو نساتهم دما مدلاو ندف السبيلاو حق السبيلاو سرعات جبناو حق جبناو سرعات كمون حق نقدن وفرن يوم نعم سب زملكت كأ أوشتنا وصان زقمطو إيرتراويان كمون كحجزو زخولو أبعا عودهم استمسكر اللهم أهجراويان سمويا بمستافيو اتسرح تجميرو كلمتن في مدلاوجن مستنز قدايز زملكتن زتفراليا تكالها تركبات بمكياد زدل حبريتا تأكيبيو دفلاي نحق نقدن وفرن بزملكت نناي وشت إننا يدقن نقد زقلقل متشون سلوط انحواو كفتر زخئل معبل توقيتات بانك ستاعتاتو حقن مقبارو لعل صعري تخايدوم أبز مدايزي لعل عتوكروستو هابوخا نناي وشت إننا يوصعن وفر زد تبابعن نقدميت زدفئن زد تعت أصفن مقبارو أبسلات قطبا زنطفو ناي منقستن ناي بحتن أكالات بمعدام فلا مركب تخايدو حفشاو نبقو مسرح من داف حقتات كاب وان حرمتات حزو مالت كاب شحمت شعات ممكن تسعان حدن أستاذ 263 زخون عواجات كوجا خلوا 210 شمونتن زخونها حقاقات أوجنا الله مالت زين عواجات حقاقات أبز تفعل لمداي ماي هيوت جزاء زخونة دنقاقات زوجين مالت قدامي ندفي نحموش تحقتات هاتزز قرب اللقوان بسموية حقز قومت كوميتا من محياش حقي عنكز ريان زتيان قمقاما هباتو الليام اتا كوميتا بسموية حقي كان مينستر فتحي تباقاتات ممهاران ينفرستن عبستفر عليها تكالات الصرحو مكرا سموية حقن زقومت يعني را بتوصخي مسكيلاتات ندفنايتهم حقتات بمرخابون نتزق قربا ندفي بعنق ازفتشو علاتات عودة مصنعتن تخايدهم يوم كابتوم استخايدو أقدستو على تاتن عودة مصنعتن نمتقاس أول حمقابيت شحنت شعات ميتن تسعان شمونتن كابعلت عصر شدشتك سابعلت عصر تشمونت نندف حق نقدي بزملكت سفيع تصاط فوزنا وراء عودة مصنعت خكايدن كلو نندف سبيلاو حق بزملكت كا فلما أما قابيت شحنت شعات ميتن تسعان شمونتن دحيرو دما أما سكرم كلت شحن حدن كلت عودة مصنعتي تخايدو زي كازي أول حتى كنت شحنت شعات ميتن تسعان شمونتن نندف جبناو حق إيرترا عبت حساس كلت شحقا نندف حق جبناو سرعة إيرترا بزملكت سفيع تصادفونا يستفاليا أكالات منقستن زملكت ومغناتن زرقاقت عودة مصنعتي تخايدوم قدامي ندف سبيلاو حق إيرترا بسبيلاو حق زقزاء زمدناتات مبزحتو نخلو كفال حبرة السب زقدس لزخونة عم مسرح من دافت حقز هلو تصادفو زسفحك خون قدنيو عبشانت شعات ميتن تسعان شمونتن أبستخايدة قدامي عودة مصنعتي سبيلاو حقي معرن الزيقاتا زسألو دنقاقيتا سلزركبو سفيح تصاطفنت كم زهلو تغيرو أنا تقاليسنا استعوتنا حزبنا سلازي قزي قارسي رأي زرورو كروم بقوم تهرنا ظلمت كتقبرنا قدرات نيرو سلازي اتي كددر زلو حقي مستي أتحساسوانا مستي رأينا نمعوا عليه حبرة سقوم أمرات بفلاي كا مثلنا يدك مستيو زحلو كمون مثلنا يقولوا زوحس حقتات كون كوميتا من دافع حقتات أب كلن عناقص نايتندفي عنقص بعنقص زتياتلون كت عكايداتلون أب أبالات حقراو كوميتا من محياش حقي وكلت مينسترات عيون سب أو دحنتن نقدن إندسترن مريت ماين أكبابن زينا توريزم مقعزيان مرخبيتاتن هقدف هقراو دحنت بوليس إيرترا بيت صحفة ماكرو بوليسي يونيفرسيتي سمرا حمامات حماد بيت مخر نقدي بيت صحفة فقعد وانين طبقاتاتن زركبوهم نشدشت معالتات زغصله ناي كتعنزتن عوده مصنعتي اكايدو تحستو ندف سبيلاو حق إيرترا سفحت أمراض زلوم أقدست أرستاز حوفيو حدا سب توليدو خصاب زموت مسلاتون قبعاتون بنتصور كم زفلت مقبار بحفشا أوشت حبرة السب كوينون زقبرو من قصقاسات توقيتاتن كالوت حقاو تقبراتن دما
ቀየት መምርሒታት ንምሃብ ይጠቅም ብምጥሓስ መምርሒታት ጉድኣት ኣብ ዘውርደሉ እዋን እውን ብዝተኻእለ መጠን ናብቲ ቅድሚ ጉድኣት ምውራዱ ዝነበረ ኩነት ከም ዝምለስ ይገብር ብዘይካዚ ሓድነትን ፍቕርን ስድራ ቤት ከም ዝህሉ ይገብርን ይሕብሕብን ንግዳዊ ንጥፈታት ብቐሊሉ ከም ዝሰላሰል ብምግባር ረብሓ ውልቀ ሰባት ይሕሉ ከም ድምር ውፅኢት ድማ ረብሓ ሃገር የውሕስ እቲ ዝያዳ ኣቓልቦ ዝሓትት ሕጊ ስድራ ቤትን ውርሻን ምስያታዊ ሕግታት ሕብረተሰብን መትከላት መንግስትን ክሳነ ዕቱብ ጻዕሪ ተኻይዱሉ እዩ ካልኣይ ንድፊ ገበናዊ ሕግን ስነ ስርዓቱን ላማ ገበናዊ ሕጊ ኤርትራ ኣብ መላእ ሃገር ከምኡውን ኣብ መንጎቶም ኣብቲ ሃገር ዝነብሩ ሰባት ስርዓት ሰላም ጸጥታን ውሕስነትን ንምርግጋጽ እዩ መስርሕ ምንዳፍ ገበናዊ ሕጊ ኤርትራ ምስ ስነ ስርዓቱ ቅድሚ ምጅማሩ ከመይ ክመስል ኣለዎን እንታይ መትከላት ክሓቁፍ ይግባእን ብዝምልከት ንምዝታይ ሓደ ጉባኤ ኣማኸርቲ ካይዱ ቀዳማይ ንድፊ ገበናዊ ስርዓት ኤርትራ ከዳልዎ ሓላፍነት ዝወሰዱ ክኢላታት ብሚኒስትሪ ፍትሒ ብዝተዋህቦም ሓፈሻዊ መምርሒ ስራሕ ተማእዚኖም ቀዳማይ ንድፊ ኣዳልዮም ከም ፖሊስ ኤርትራ ኣገልግሎት ማእሰርትን ተሃድሶን ኤርትራ ከምኡውን ሚኒስትርታት ሕርሻን ጥዕናን ዝኣመሰለ ኣካላት መንግስቲ ከዓ ኣብዘ ዝምልከተን ክፋላት እቲ ንድፊ ርእይቶ ከም ዝህባሉ ተገይሩ ገበናዊ ሕጊ ኤርትራ ክልተ ዓበይቲ ክፋላት ኣለውዎ ተሳተፍቲ ዋዕላ እምበኣር ኣብዘን ዝተጠቕሳ ዓበይቲ ክፋላት እቲ ንድፊኦም ብደቂቕ ዘትዮም ከም ውፅኢቱ ድማ ኣብቲ ዋዕላ ዝተላዕሉ ናይ መመሓየሺ ነጥብታት ምርኩዝ ዝገብር ናይ መወዳእታ ንድፊ ገበናዊ ሕጊ ኤርትራ ተዳልዩ ብተመሳሳሊ ዕላማ ገበናዊ ስርዓት ዝኾነ ሰብ ብዘይ ጥርጥር ገበነኛ ምዃኑ ብመርትዖ ክሳብ ዝረጋገጽ ንጹህ ምዃኑ ብምሕላው ፍትሓውን ስሉጥን መርመራን ዳንነትን ንምሃብ ቁኑዕ ኣጠቓቕማ ሕጊ ንምርግጋጽን ንጹሃት ሰባት ካብ ዘይድሊ ገበናዊ መርመራ ዳንነት ንምድሓን ገበነኛታት ንምቕጻዕ ሰባት ብሕጊ ንኽጓዓዙ ኣንጻር ገበናዊ ተግባራት ነቂሖም ከም ዝቃለሱ ንምግባር እዩ መስርሕ ምንዳፍ ሕጊ ገበናዊ ስርዓት ቅድሚ ምጅማር እውን ነቲ ሕጊ ዝምልከት ናይ ምንዳፍ ዕማማት ብኸመይ ክተሓዙ ከም ዘለዎምን ንድፊ ሕጊ ገበናዊ ስርዓት ክሓቕፎም ዝግባእ ገዛእቲ መትከላትን ዕላማታትን እንታይ ክመስሉ ከም ዘለዎም ዝዘተየ ዓውደ መጽናዕቲ ተኻይዱ ነይሩ እዩ ኣብቲ ዓውደ መጽናዕቲ ካብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ሃገረ ኤርትራ ሚኒስትርታት ሕርሻ መጓዓዝያን መራኸቢታትን ፋይናንስ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ዞባዊ ምምሕዳር ውሽጣዊ ጉዳያት ጥዕና ቱሪዝም መሬት ማይን ኣከባብን ምክልኻል ጉዳያት ወጻኢ ሕግደፍ ፖሊስ ኤርትራ ዩኒቨርሲቲ ስመራ ኮሚሽን ረድኤትን ተሃድሶን ኤርትራ ኣባላት ሚኒስትሪ ፍትሒ ጠበቓታትን ካልኦት ተሳተፍትን ተረኺቦም ነይሮም ኮሚቴ ኣዳላዊት ንድፊ ኣብ ዝተረኽበትሉ ሕጊ ገበናዊ ስርዓት ከጠቓልሎም ብዛዕባ ዝግባእ መትከላት ኣተኪሮም ድማ ዘተካይዶም እቲ ስዒቡ ኣብ ታሕሳስ 2000 ዝተወደበ ዓውደ መጽናዕቲ እውን ሰፊሕ ተሳትፎ ናይ ዝተፈላለያ ኣካላት ዝነበሮ እዩ ነይሩ ሳልሳይ ንድፊ ሕጊ ንግድን ወፍርን ቀዳማይ ንድፊ ሕጊ ንግዲ ኤርትራ ምስ ተዳለወ እውን ንኸም ባንኪ ኤርትራ ሚኒስትሪ መጓዓዝያን መራኸቢታትን ሚኒስትሪ ንግድን ኢንዱስትሪን ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ዝኣመሰላ ኣብያተ ጽሕፈት ቅዳሕ ናይቲ ንድፊ ተዋሂብወን ኣብዘ ዝምልከተን ክፋል ናይቲ ሕጊ ከዓ ርእይቶ ሂበናሉ ኣብ ልዕሊ እዚ ኮሚቴ ምምሕያሽ ሕጊ ምስ ቤት ምኽሪ ንግዲ ፍሉይ ኣኼባታት ኣካይዳ ርእይቶ ኣኪባ ንተሸረፍቲ ሰነዳትን ባንካዊ ትውጊታትን ብዝምልከት ከዓ ኮሚቴ ምምሕያሽ ሕጊ ምስ ወከልቲ ባንኪ ኤርትራን ካልኦት ፊናንሳዊ ትካላትን ርክባት ኣካይዳ ርእይቶታት ኣኪባ በዚ መስርሕ እዚ ዝሓለፈ ሓድሽ ንዳዊ ሕጊ ኤርትራ እምበኣር ኣብ ጽላት ንግዲ ሓያል ስርዓተ ምሕደራን ማለት ሬጉሌሽን ምቹእ ስርዓተ ንግድን ዘተኣታቱ ክኸውን ትጽቢት ይግበረሉ ዘይካዚ ኣብ መንጎ ነጋዶን ተጠቃሚ ህዝብን ናይ ስራሕ ግሉጽነትን ስሉጥነትን ዝፈጥር ቁኑዕ ኣሰራርሓ ንግዲ ዝመሰረቱ ዝሓሸ ንግዳዊ ውድድር ዘለዎ ሓላፍነታውን ተሓታትን ስርዓተ ንግዲ ዝምስርት ክኸውን ከዓ ልዑል ትጽቢት ይግበረሉ ኣብ ዝተኻየዱ ዋዕላታትን ካልኦት ርክባትን ብዝተበጽሑ መረዳእታታት መሰረት ኣብ 2002 ናይ ኩሎም ሕግታት ናይ መወዳእታ ንድፊ ቀሪቡ እቲ ንድፊ ምስ ቀረበ ናብ ኩለን ሚኒስትርታት ተዘርጊሑ ብተወሳኺ
ኣብ 2003 ንኣባላት ሚኒስትሪ ፍትሒ ምስትንድፊ ሕጊ ንምልላዮም ዝዓለመ ዓውደ ዘተ ተኻይዱ ሕጊ ኣድማዕተራ ንኽፃወብ ብባህልን ክብርታትን ስነ ምግባርን ሕብረተሰብ ተሰንዩ ክኸይድ ዘለዎ መሳርሒ እዩ ሕግታትና ከዓ ብኹሉ ቃንኡን መንፈሱን ንኽብርታት ህዝቢ ኤርትራ ዘንጸባርቕ ንምግባሩ ኤርትራውያን ክኢላታት ወሳነ ተራ ነይርዎም እዩ ኣብ ልዕሊ እዚ ልምድን ኣካይዳን ሕብረተሰብ ኤርትራ ዘይጐሲ ብደገ ዝመፁ ምስ ክብርታትና ዘይቃደው ሕግታትን ኣምራትን ከይተኣታተው ንምዕጋት ነዚ ከህብትሙ ምዝኽእሉ ለባማት ኣባላት ሕብረተሰብ ቀጻል ርክባት ብምክያድ ኣዝዩ ብዙሕ ሓበሬታን ርኢቶን ከም ዝእክብን ብስርዓት ከም ዝስነድን ተገይሩ ዝዳለዉ ንድፍታት ኣብ ትሕዝቶኦም ኣተሓሳስባን ኣነባብራን ያብታን ህዝቢ ኤርትራ ኣብ ግምት ዘእተው ክኾኑ ኣድላይ ጥንቃቐ ተገይሩሎም እዩ እዚ ዘድልየሉ ቀንዲ ምኽንያት ህዝብና ነቶም ሕግታት በቐሊሉ ክርድኦምን ክርዕሞምን እቶም ሕግታት ከዓ ኣብ ተፈጻምነቶም ዝያዳ ሓይልን ኣሳልጦን ክረኽቡ ምእንቲ እዩ ስለዚ ድማ ሚኒስትሪ ፍትሒ ክኢላታት ኣዋፊሩ ብዛዕባ ስርዓት ምሕደራ ሕግን ባህልን ሕብረተሰብ ኤርትራ ንዓመታት ዝቐጸለ ሰፊሕ መጽናዕቲ ዘካየደ ትሕዝቶ ናይቲ መጽናዕቲ ብዘይካትት ዘለዎ ካልእ ጥቕሚ ነቶም ዝተነድፉ ሕግታት ኣብ ምምእዛን ወሳነ ተራ ነይርዎ ኣብ 2007 ንስርዓት መቕጻዕቲ ንድፊ ገበናዊ ሕጊ እተመዕራሪ ሓንቲ ጉጅለ ብኣባላት ሚኒስትሪ ፍትሒ ቆይማ ብመሰረት ዝተገብረ ምትዕርራይ ኣብ መሰጋገሪ ኾነ ንድፊ ዝሰፈረ ገፊሕ ጋግ መቕጻዕቲ ከም ዝጸብብ ተገይሩ ስለ ዘሎ ገበን ዝፍጽሙ ሰባት ዝወሃቦም መቕጻዕቲ ፍሉጥን ስሩዕን ብዙሕ ኣብ ውልቃዊ ኣረኣያ ደያኑ ዘይምርኮስ ሓላፍ ዘላፍን ሌላን ጉሌላን ዘጉደለ እዩ ቅልል ብዝበለ ኣጽሓፋ ስለ ዝተዳለወውን ገበን ዝፍጽሙ ሰባት ገና ቤት ፍርዲ ከይበጽሑ ኣቐዲሞም ዝጽበዮም መቕጻዕቲ ንኽፈልጡ ይሕግዝ ብተወሳኺ ንደያኑ ኣዝዩ ገፊሕ ጋግ ዝፈጥር ስርዓተ መቕጻዕቲ እውን ስለ ዘይህሉ ገበነኛታት ዋና ፈራዲኦም ሕጊ እምበር ዳኛ ከም ዘይኮነ ምርዳእ ኣይጸግሞምን ብኸምዚ ከዓ ገበና ምክልኻል ልዕልና ናይቲ ገበናዊ ሕጊ ዘረጋገጸሉ ባይታ ተነጺሩሎ ብተወሳኺ ዝተነድፉ ሕግታት ብመንጽርቲ ኣብ ኣብያተ ፍርድን ካልኦት ትካላት ፍትሕን ብግብሪ ዝተራእየ ተመክሮታት ብልጫታትን ጸገማትን ክጥመቱ ኣድላይ ነይሩ በዚ መሰረት ሚኒስትሪ ፍትሒ ነቶም ዝተነድፉ ሕግታት ኣብ ምኽላስን ምምሕያሽን ክዓይ ጸኒሑ ዝተመሓየሹ ንድፍታት ብኸምዚ መልክዕ ምስ ተዳለዉ ድማ ከምቲ ልሙድ ንዝምልከቶም ኣካላትን ትካላትን ተላኢኾም ሃናፅ ርእይቶታት ተዋሂቡሎም እዩ ካብዚ እዋን እዚ ኣትሒዙ ሚኒስትሪ ፍትሒ ኣባላቱ ዝመርሕዎ ዝተፈላለየ ዋዕላታት እናዳለወ ኣብ ምኽላስቶም ሕግታት ከይቦኸረ ክሰርሕ ጸኒሑ ኣብ ዞባታት ሃገርና ዝተኻየዱ ዋዕላታት መርአያናይ ዝኾይኖም ብኣብነት ዝጥቀሱ እዮም ዝቐረቡ ርእይቶታትን ሓሳባትን ኣብቶም ዝተመሓየሹ ንድፍታት ከም ዝሕቆፉ ድሕሪ ምግባር ኣብ መስከረምን ሕዳርን 2010 ናይ መወዳእታ ንድፊ ገበናዊ ሕጊ ሕጊ ገበናዊ ስርዓትን ሲቪላዊ ሕግን ናብ ሚኒስተራት ኣማሕደርቲ ዞባታት ላዕለዎት ሓለፍቲ ሕጊ ደፍን ሃገራውያን ማሕበራትን ከም ዝቐርብ ተገይሩ ዝቐረቡ ርእይቶታት ኣብቶም ንድፍታት ከም ዝሰፍሩ ድሕሪ ምግባር ከዓ እነሆ ኣብዚ ግዜ እዚ
እቶም መሰረታውያን ሕግታት ኤርትራ ተጻፊፎምን ተደብቲሮምን ምስራሕ በቂዖም እዞም ኣብ ግብሪ ዝውዕሉ ዘለዉ ሕግታት ኤርትራ እምበኣር ኣብ ሕብረተሰብ ስርዓት ርግኣት ሰላምን ፍትሕን ከም ዝነግስ ዝገብሩን ቀጻልነቱ ዘረጋግጹን እዮም ከምኡውን ንወፍርን ልምዓትን ደፋእተራ ዝጻወቱ ዜጋታት ንሕጊ ክምእዘዙ ዘኽእሉን ኣፍራይነቶምን ተሳታፍነቶምን ክዓቢ ምቹእ ባይታ ዝፈጥሩን መስርሕ ፍትሒ ስሉጥ ጽሁፍን ግሉጽን ኣብ ምግባር ዓብ ተራ ዝጻወቱን ኮይኖም እዮም ተዳልዮም ዘለዉ ምድብታር ሕግታት ኤርትራ ንኽብርን ባህልን ህዝቢ ኤርትራ ከምኡውን ንራእን ዕላማታትን መንግስቲ ኤርትራ ከም ዘንጸባረቑ ንምግባሮም ልዑል ጻዕሪ ከም ዝተኻየደ ድማ ግሉጽ ክኸውን ይግባእ ብፍላይ መንእስያት ክኢላታት ሕጊ ዝተሳተፍዎ መስርሕ ምንባሩ ከዓ ዝያዳ ኣገዳሲ ይገብሮ ምኽንያቱ ሕግታትና ክመጽእ ዝኽእል እዋናዊ ለውጥታት ከም ዝሳነ ኣብ ምግባርን ቀጻልነት ሕጊ ኣብ ምውሓስን ልዑል እጃም ስለ ዝህልዎም حتوتو نايتمان نوا اما تراجعو لو سو حسي حنبل لو منا بقايو بقى حيو علال سحابات غبز بسرع عمتك سحب غبز تلالا طايف سلاح زيت تقع عليه سيد تباق ترلوس باقي كابت صحي دمغ